کارن ہن سیزا ووتا بالکل یہ کر پٹھن گسا سٹارٹ یا سگا سو فرس 15 اکتوبر پہ سٹارٹ 15 اکتوبر پہ ہاں 15 اکتوبر تے کت پٹھن آئے ہونکس ایسے آئے کولگام پہ اچھا کولگام پہ کولگام اوکے اچھا سونا میں یہ کانگڑ کت بنان ایک مل کانی چ بنان یا چ بنان جس زمین رستین کانی ہس اچھا اپ کو تا کا لگا نہ کس کانگڑ بنان اس اچھا لگا نہ کس کانگڑ گھنٹہ ڈوڑ گھنٹہ اچھا ریٹ کت پٹھن گسا سٹارٹ ریٹ سے گسا سٹارٹ ڈوڑے ہت پٹھ ڈوڑے ہت پٹھ گسا سٹارٹ ڈوڑے ہت پٹھ ڈائی ہت تام ترے ہت تام کمن کمن علاقن میں سے زیادہ یوز کرانے یہ گسن علاقہ سیر سے یوز مگر بناون چھ پلگوم اوکے بیس تر ان پہ کیا گام ہڑگوم شوت اچھا کمن کمن جائن چھ کمن کمن علاقن میں سے بناونی بناون چھ یہ اتی کولگام اوکے بیس تر سی گام بیا گام تر سی ونن ہڑگوم ہڑگام بیگ شوت چھ کولگام ڈسٹرکٹ اس میں اچھا اچھا یہ من گامن میں سے مال بنن زیادہ پہ بیس یور بن فرائڈ شریف تھی بن بانڈی پور تھی بن یپر بن سیر اسلام آباد علاقہ علاقہ چلو شکریہ.